آشنائی غازی جی تیرے پرسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹوکر سے صحرا و دریا دو نیم ان کی ٹوکر سے صحرا و دریا سمٹ ان کی ٹوکر سے دریا پہائی یہ غازی یہ تیرے پرسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی نہ مال و غنیمت نہ دولت کشائی نہ مال و غنیمت نہ شوقت دولت کشائی شہادت ہے مطلوب مطلوب مومن یہ غازی یہ تیرے پرسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی شمشیر پہ کرتا ہے بھروسہ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بیتے بھی لڑتا ہے سپاہی یقین محکم عمل پہ ہم محبت پاتے ہی عالم جہاد زندگانی میں ہی مردوں کی شمشیریں آج یوم یکجہتی کشمیر 5 فروری کو پاکستان میں منعقد جا کے سوات کی پولیس ڈی سی سوات ڈی آئی جی کمشنر میڈیا کی نمائندگان اور سوات پولیس نے ہمارے ساتھ بھرپور تعاون کیا اور ریلی کو کامیاب بنایا ہم ان کی انتہائی مشکور ہیں ہم آواز ہو کر نعرہ بلند کرے پاکستان زندہ باد پاکستان زندہ باد پاکستان کا مطلب کیا ہے پاکستان مرکزی مسلم لیگ کا رشتہ کیا پتا دا نن 5 فروری دا او کشمیر ڈیرے لومنگا ٹھول کم دا پاکستان مرکزی مسلم لیگ کی سکر کنان دی سکائی دین دی اعلان کو منگ وسم کو منگ کرے ام دے منگ بکوم انشاءاللہ کی دا دا کشمیر دا آزادی دلو پوری با زمنگا دا جنگ جاری ہوئی جاری بوی او انشاءاللہ منگ بدا کوشش کو کہ منگ کشمیریان تا دا آگو کم حق جدے آگا آگوی لور کو دا مسلمانان علاقی سوک نشی قبض کولے دا دیر مخ کی نا کافران لگیا دی او حقوی دا مسلمانان پا علاقو بانی ناجائز قبضی لگولی دی چی پائی کی زمونگا استاسو پا گاون کی دا زمونگا دا ملک حصہ چی آگا کشمیر دے دا مقبوض کشمیر چی پا دی بانی انڈیا ہندوستان پلا قبضہ ناجائز چی کم دے آگا لگولی دا او دا آگی سن 48 نا پر آئیس تبانی پاگی کی جکم دے ہندوانو مختلف قسم ظلمون شروع کری دی چو دو مونگ لخپل ٹیم راکو او الحمدللہ زمونگ دا پاکستان مرکزی مسلم لیگ چکم مقصد دے او غرض دے آغا دادے چی لا الہ الا اللہ محمد رسول اللہ دا دی نظام دی پٹول دنیا کی راشی او بیا خصوصا پاکستان کی چکم دے مونگا ٹول مسلمانان دل دا کی دا کلیمویو لیکن چکم مسلمانانو مانی ظلمون کی گی او پاغو بندی جبریت کی گی نو زمونگ دا دی مسلمانانو سر دا خواست دے چی دا آغا مسلمانانو سر شان فشان چکم دے ودرے گئی دا آغا دا فلسطین مسلمانان دی او آغا کد کشمیر مسلمانان دی آغا فلسطین کی چکم ظلم روان دے تاسو تا پتا چی نن عالمی دنیا چکم میڈیا دا آغا بندشوی دا کی تاریخ کا اہم دن ہے کیونکہ اس ملک میں یوم کشمیر یا یوم یکجہتی کشمیر کے طور پر منایا جاتا ہے یہ دن جموں و کشمیر کے خطے میں جاری تنازع کے بارے میں بیداری پیدا کرنے اور اس خطے کے لوگوں کے ساتھ یکجہتی کا اظہار کرنے کے لیے وقف ہے جو طویل عرصے سے اپنے بنیادی انسانی حقوق سے محروم ہے من روز دخو زمان دا مرکزی مسلم لیگ الحمدللہ چی دا دینا محکی ہم اور رست ہم زمان پا دی علاقہ بندی الیکشن تا ولی اودین سے بولان دے لو کشمیر دا دے با انشاءاللہ تعالی مانگا دسی روز مناو چی ہر روز بای روزی انشاءاللہ تعالی دا دقا مغربانانو یا دا دقا خلق و مظلومانو سر مانگا ہر وقت ولاڑیو او انشاءاللہ تعالی چی بیا با سر امو ولاڑیو تر آغ پوری با ولاڑیو چی کشمیر ازاد شے نہیں او دا زل سوات کی زمان دا PK3 او دا PK6 او دا PK7 چی کم کنیڈر زمان سر دل دکر اغیل دا آغو طول شکریہ دا گوم او انشاءاللہ تعالی دا زمان سر دا مرکزی مسلم لیگ دل دکی زسون کسان امو ولاڑی دیو آو خلقو تا زیدہ ویاما چیر انشاءاللہ تعالی زمان کا پارٹی دا سی پارٹی دا چی دا مظلومانو پارٹی دا دا مظلومانو دا تپوس کے ویلو پارٹی دا انشاءاللہ اور دا وقت پا مناسب باندی با انشاءاللہ دا دی مخ کیوں چی سولا کارونا دی پارٹی دا لحاصل شیوی دی سمان دا جماعت دی داو دا لحاصل شیوی آغا زمان و مرکزی مسلم لیگ با انشاءاللہ در روان وقت دا پارا ہر وقت پا دی میدان کی حاضری انشاءاللہ